بروتسلیوز یا اینکه بوغم درد یک سیرویتی باکتری است که از حیوانات با آدمان توسط شیری پاستریزاسیون نشده محصولات شیری تماسی مستقیم یا اینکه نفسکشی میکروارگانیسم های پاتوژنی میگذارد. این بیماری به بسیار عضوات تاثیر میکند و خود را همچون تبی طولانی، ضعیف شوی، درد بوغم ها و مشک ها نشان میدهد و میتواند به شکل مزمن نیز تبدیل یافته همچنین باعث معیوبی هم شود. انگیزنده این بیماری باکتری بروتسلا می باشد که از جانب دیوید بروس سال 1886 کشف کرده شد و او این بیماری را با نام خودش نامگذاری کرده است. هر سال در سراسر جهان تقریبا 500,000 حالت نو بروتسلیوز در آدمان به قید گرفته می شود. طبق بهاگذاری تشکیلات عمومی جهانی تندرستی شماره عمومی آدمانی سرایت یافته می توانند به 12.5 میلیون نفر رسد. اما این شکل های مزمن را نیز در بر میگیرد. سلام عرض میکنیم با کلی بیننده های عزیز و ارجمند تلویزیونی ولایت سوخت و مخلصان تاک شوی طبیبی اویلوی من و اینک موضوع امروزی برنامه ما بیماری بروتسلیوز یا اینکه چخیلی که گفتیم بوغم درد، طرزهای پیدایشی آن، علامت های اساسی و البته معالجه و پیشگیری آن را در بر میگیرد. از این خاطر بینندگان گرامی همه شما را دعوت میکنیم که طول این لحظه ها با تاک شوی طبیبی اویلوی من در تلویزیون ولایت سوخت بمانید. بروتسلیوز که بوغم درد چگونه بیماری است، چگونه خود را نشان میدهد و علامت های آن در چی ظهور مییابد؟ بیماری بروتسلیوز چون که گفتیم بیماری بوغم درد این بیماری است که بیماری باکتریوی که اساساً هنگام علاقه شدن باز با چاروی بیمار از چاروی بیمار به شخصی سالم میگذرد و به بیماری بروتسلیوز آورده میرساند. بیماری بروتسلیوز باکتری درونی حجروی بوده به حالت‌های زهرالودی بدن چون گفتیم به پیداشوی دردها دردی بوغم‌ها آورده میرساند و چون که گفتید شما این هنگام با اوریزه دچار شدنش بیماران میتوانند علامت‌های بوغم دردی آنها طولانی گردد یعنی حالت‌های معیوبی نیز مشاهده کرده می‌شود. چون که ما می‌دانیم در شهر ناحیه ما با چاروا مشغول شوی خلق ما بسیار است و احتمالیت به این بیماری گرفتار شدن آنها بسیارتر میباشد و هنگامی که آنها علامت‌هایی که در تسکونی بیمه‌داری این علامت‌های اولینش هست پیدا می‌شود یا علامت‌های دردی بوغم‌ها پیدا می‌شود البته باید که به این نمودی بیماری به بیماری بروتسلیوز نیست از تشخیص گذارند و حالتی بروتسلیوز خود را معین نمایند و هنگامی معین شدن این بیماری البته از متخصصان مصلحت گرفته طبابت را پیش کنند. در حالت‌هایی که در خود در مال خود این حالت‌ها مراجعه می‌کنند البته از تشخیص هم مال‌های خود را بگذارند و خود هم از تشخیص بروتسلیوز نیز گذارند. در ولایت سوخت این گونه بیماری به قید گرفته شده است از جانب کارمندان شما؟ همه ساله در حدود ولایت سوخت به قیدگیری این بیماری در بین اهالی به نظر می رسد. اگر ما در دوام 11 ماه این سال را با سال گذشته مقایسه کنیم 127 نفر در سال گذشته و در 11 ماه این سال باشد 218 حادثه های نو یعنی که به قید گرفته شده است، یعنی که نسبت به سال گذشته 91 حادثه بیماری زیاد به قید گرفته شده است. این اساساً در حدود شهرهای پنجکند، عینی، شهرستان و استرامشان زیاد به قیدگیری یعنی این حالت ها به نظر می رسد که زیرا خیلی گفته داشتن بیماری زانوز یعنی که تنها یعنی که منبع سرایت چاروا که می باشد و در حدود این منطقه بسیارتر مردم به چارواداری که مشغول می باشند و سبب دیگری اون است که چارواهایی که آنها در نگاه می‌دارند که با همین واکسن ضد یعنی این بیماری یعنی ایمونیزاسیون گذرانده نمی‌شود که این هم خطر گرفتار شوی آنها را به این بیماری زیاد کرده است. عموما در حیوانات در چاروا این گونه بیماری چگونه پیدا می‌شود و چگونه صاحبان همین چاروا با چی پیش از همه اعتبار دهند؟ بیماری از حیوان با حیوان در حالتی در تماس زیست بودن بیماری با این راه پهن می‌گردد. یکی از راه‌های پیشگیری نمودن این بیماری این در وقت معین از طرف
متخصصان ساحه بیطاری از تشخیص گذراندنی چهارم باشد. یعنی که برای معین نمودن بیماری، برای معین نمودن حالتی اپیزودی محل و برای پیشگیری نمودن پهنشوی این بیماری باید از هر یک چاروا در یک سال یک یا دو مرتبه وابسته از نمودی چاروا خون آن از تشخیص سیرولوژی لابراتوری گذرانیده شود. تنها در همین حالت ما میتوانیم حالتی اپیزودی محل را، حالتی سلامتی چاروا را معین نموده در یک وقت راه‌های مبارزه و پیشگیری آن را معین سازیم. در 11 ماه از جانب متخصصان بیطاری در همین شهر و ناحیه‌های ولایت زیاده از 90,000 سر خون چاروای کلان و زیاده از 150,000 سر چاروای خردی شاخدار از تشخیص سیرولوژی خون چاروا گذرانده شده است در مرکزهای تشخیصی بیطاری. از این جهت در 11 ماه 23 سر چاروای کلانی شاخدار و 54 سر چاروای خردی شاخدار با نتیجه مثبت به این بیماری معین گشته است. چارواهای بیمار طبق دستور عملهای عمل کننده قانونگذاری بیطاری جمهوری تاجیکستان در همه حالت‌ها چارواهای بیمار به طریق کوشش معاف کرده می شود و تنها بعد از گذراندن معاینه بیطاری گوشت آن، محصولات آن به طریق جوشانیدن یا به طریق کنسرواسیون کنیدن برای استفاده اجازه داده می شود. محصولات های باقی مانده کله پاچه، پوست و عضوهای داخلی حتما سوزانده، گورانده با موادهای بی‌ضررگردان کارکرد کرده شده نیست و نابود ساخته می شوند. برای پیشگیری این بیماری در حدود هر یک مرکزهای تامینات بی‌خطری آذوقه‌واری شهر و ناحیه ها از جانب کمیته بی‌خطری آذوقه‌واری نزد حکومت جمهوری تاجیکستان نقشه چاره‌بینی ها تصدیق کرده می شود و طبق همین نقشه تصدیق شده از جانب متخصصان شهر و ناحیه ها کاربری گذرانده می شود و در یک وقت همه این چاره‌بینی ها زیر نظارت قطعی رئیس کمیته بی‌خطری آذوقه‌واری از آن جمله شعبه های آن گذرانده شده زیر نظارت قطعی قرار داده می شود. مرکز سنتری اپیدمیولوژی البته در همکاری با ریاست و اداره‌های بیطاری کار میکنه و همین عمل‌های بی‌ضررگردانی رو میگذرانه. به شما خبر میدهند که در همین محله یا که در همین منطقه‌ای که چاروا پرورش کرده میشه چنین بیماری پیدا شده است. یک سیستم معینی کاری وجود دارد که هنگامی در بین اهالی یعنی که در بین آدم به قید گرفته شدن بیماری حالت معین حالت مذکور یعنی که با مرکز تامینات بی‌خطر آذوقه‌واری خبر داده می شود تا آنکه چاروا یعنی همین اویله از تشخیص گذرانده شود و در این حالت از طرف کارمندان مرکز سوی تامینات بی‌خطر آذوقه‌واری چند چاروایی که چند سر چاروایی که در همین اویله اون شخصی بیمار شده وجود دارد از تشخیص گذرانده شده حالت بیماری اون معین کرده می شود و یا که در حالت در بین چاروا دریافت کرده شده نیست از طرف اون خبر داده می شود و از طرف مرکز تامینات بی‌خطری آذوقه‌واری به مرکز نظارت دولتی سانیتری و اپیدمیولوژی و در این حالت اهل اولیه آنها که زیرا که در یعنی که مکان ریسک یعنی که خطر که قرار دارند آنها نیز از تشخیص بیماری بغم درد گذرانده می شوند که این هم یک سیستم معین عین حال وجود دارد. چخیلی که گفتیم اساسا چارواداران به این بیماری گرفتار میشن لیکن اعضای عائله های آنها هم میتونن چون که گفتیم که توسط شیر محصولات شیری یعنی که شیری نوجوشیده میگوییم از گاو که در حال استعمال میکنن به فکرم به همین بیماری آورده میرسونن. البته وارد میرسوند هنگامی استعمال محصولات‌های چاروای بیمار شخصی سالم نیست به این بیماری گرفتار می شود و اون اویله‌ای که همین چیز استعمال کرده است میتونه اویله‌ای به
беморӣ гирифтор шуда ба ҳолатҳои гуногун варда мерасонанд. албатта барои он ки ба ин ҳолатҳо гирифтор нашуданд, ҳар як инсон, ҳар як оилае ки бо чорво машғул аст, албатта аз имгузаронӣ, аз муоинаи байторӣ моли худро гузаронад ва худ низ ҳангоми шубҳа пайдо кардан оиди масъала аз ташхиси ин бруцеллоз гузаштан лозим аст. ва ҳангоми агар ин бемориро дар худ муайян кардан ба мутахассисон муроҷиат мекунанд ва мутахассисон мувофиқи талаботҳои стандартӣ ки мисалан мувофиқи протоколҳо ҳаст ба табобат дучор мегарданд. бигӯед ки ман ҳамин вақте ки муддати беморӣ мегӯем баъд аз чӣ қадар оғоз мешавад? 1 соат 2 соат ки як шабона рӯз ду шабона рӯз? мо гуфтем ки таби баланд ин ба зуком ҳам монанд аст. дарҳол ба шумо бояд муроҷиат кунанд новобаста аз он ки медонанд ки ин беморӣ бруцеллёз буғумдард аст, лекин вақте ки аллакай табашон аз як шабона рӯз зиёд шуд ба ташхис фаро гирифта шаванд. албатта ҳамаи он бемороне ки агар мо мегӯем ҳолати эпидемиологии онҳоро омӯхта баромада, мо албатта ба ташхис дохил мекунем ва аз ташхис мегузаронем. ғайр аз ин, баъд аз он ки онҳо бо моли бемор алоқа кардан, баъд аз он онҳо муддати аз 3 то 2 ҳафта аломатҳоро дар худ мушоҳида карданашон мумкин аст. лекин ҳолатҳои музмине ҳастаст ки одам тасодуфан ташхис карда мешавад ва тасодуфан ин ҳолат муайян карда мешавад. вақте ки сари вақт ба шумо муроҷиат накарданд, ба кадом оризаҳо оварда расонданаш мумкин? агар дар вақташ муроҷиат накарданд, онҳо оризаҳои мисалан ҳолатҳои буғумдарди, яъне маъюбӣ оварда мерасонад, аз сабаби он ки оризаҳои он бисёр ба вайрон шудани структураҳои буғумҳо оварда мерасонад. аз сабаби ҳам бисёр дар ҳангоме ки заҳролчӯи бадан баланд шавад ҳам нишонаҳои гуногуни оризаҳои вазнин оварда мерасонад. ташаккури зиёд. гуфтед ки нисбат ба соли гузашта, соли равон қайдгирии ин беморӣ зиёд шудааст. аз чӣ сабаб шумо инро медонед? чунки як ҳолати дигаре медонем ки ин гигиена аст. соли 2023 буд ҳангоми анами зиёдшавӣ ба қайдгирӣ дар ҳудуди шаҳри Панҷакент мо як гурӯҳи махсуси корӣ ташкил карда як тадқиқоти махсус оиди муайян намудани сабабҳои беморшавӣ дар ҳудуди анамин вилоят, аз он ҷумла дар ҳудуди шаҳри Панҷакент мо як тадқиқот гузарондем. дар он тадқиқоти мо яъне ки случаи контрол мегӯем, ҳам беморро гирифтем, ҳам шахсоне ки бемор нестанду дар ҳам муҳит зиндагӣ мекунанд, то он ки муайян кунем ки кадом фактору омилҳое ҳастанд ки сабаб шуданд ки ба ҳамин беморӣ шаҳрвандон гирифтор шуда истоданд. ва мо дар вақт ба натиҷаи тадқиқот муайян кард ки шахсоне ки махсус маҳсулоти ширие ки дар шароити хона бо асбоби сепарат доранд ки қаймоқ омода менамоянд ва шахсоне ки анами қаймоқро истеъмол намуданд, беморшавиашон зиёда аз 10 маротиба хатари беморшавӣ зиёдтар буд ба он нисбати он шахсоне ки анами маҳсулотро истеъмол накарданд. ва мо муайян кардем ки ин ҳамон чигуна аст раванди анамин коркарди сепаратор дар ҳолати 35-40 дараҷа анамин қаймоқи онҳо омода карда мешавад ки ин ҳарорат барои нобуд кардани амин барангезанда нокофӣ аст. ва инро қариб ки ҳамаи аҳли оилае ки анамон бемор шуданд истеъмол намуда истоданд ва ҳатто инро метавонем гуфтан ки ин як шири хом аст ки онҳоро истеъмол менамоянд. ва сабаби дигар ин аст ки анамон шахсоне ки масалан шири хомро истеъмол карданду бемор шуданд, чорвои ягон нафари онҳоне ки бар зидди анин беморӣ ваксина карда нашудааст. яъне ки хатари асосии анамин беморшавии ин чорво аст. ҳатто кӯдакони то синни 14 сола мегӯем ки онҳо ягон хел хатар ё ки вай ягон фаъолияти ба чорво саркор дошта надоштанд, ҳатто онҳо низ ба ин гирифтор шуданд аз сабаби истеъмоли анамин маҳсулотҳои хоми ширӣ гӯем. ва бояд қайд кард ки на танҳо шир, вақте ки шири хом ҳатто ҳангоме ки бемор чорво бемор аст ва шири он аллакай анамин барангезандаи беморӣ дорад ва дар ҳамаон зарфҳое ки онҳо истифода мебаранд коркарди термикӣ гузаронда намешавад. аз як зарф ба зарфи дигар, аз зарфи ба зарфи дигар мегузаронанд ва анамон зарфе ки онҳо истифода бурданд бо ҳам оби яъне хунук тоза мекунанд. маҳсулоти онҳо коркарди ҳароратӣ гузаронда намешавад, онҳо истеъмол менамоянд ки дар анамин дохили анамин ваё барангезанда аст. ин хатар зиёд аст
تنها در حالتی که همین چاروا چی نیست واکسینه کرده نشده است و گفتیم عاقبت بینهایت گوییم خطرناک دارد زیرا که چقدر که گفته گذاشتن زیاده از 2 هفته علاقه که اونها مراجعه نکردند چقدر که دور یعنی که دیر مراجعه کنند با عاقبت های یعنی که به شکل مزمن گذشته و توبت آنها خیلی مشکل میشه و حتی گفتن با معیوبی آورده میرسند و حالت هستن که در زنهای حامله دار و در زنهایی که مثلا در آینده برای همین نسل گوییم برای همون زنها خیلی یعنی که تاثیری منفی دارد میتواند یعنی که با سلامتی رپرودوکتیو زنها و کودکان آینده آنها نیست یک تاثیری منفی خیلی زیاد دارد که بنابراین خطر هست حسابی و چاروا ایمنیزاسیون نشدن است و حسابی کنه که اونها همین طلبات های گیگینی به داخل میشد گفتیم ظرف رو مثلا نوشته از این ظرف به این ظرف میگیرن و که شیر خام رو استعمال مینمایند خطر هست بنابراین توبت مشکل دارد عاقبت ناخوش دارد بنابراین این هر یک شخص باید پیش از همین علاقش کردن هنگام غذا دادن به چاروا نگاهبین کردن به اون استعمال محصولات باید به هر یک این قاعده ها رعایت کند و تنها در حالت جوشاندنی شدن یا که استریلیزاسیون میگن همین محصولات ها استعمال کرده شود. بگوید که عموما درباره امگذرانی یکچند مراتب خاطر رسان کردن امگذرانی حیوانات و چگونه صورت میگیرد رایگان است یا اینکه یگان نرخ معین دارد با کجا میتوانند که صاحبان چاروا مراجعت بکنند برای گرفتن پیش از همه این واکسینه یا که امگذرانی که یکی از راههای اصلا مهم پیشگیری به حساب میرود. امگذرانی حیوانات این یکی از راههای پیشگیری سرشوی بیماری‌های سرایتی بوده نسبتی بسیار بیماری ها گذرانده می شود از آن جمله نسبتی بیماری سختنی سیویری وبای سوندرد بروسلوز طاعون و غیر از این زیاده از 16 نمود بیماری های هستند که امگذرانی آنها وابسته به وضع اپیزودی به عمل آمده باید به طریق حتمی گذرانده شوند. عصبی آنکه عینی زمان مردمی کشوری ما به چارواداری توجه زیاد پیدا کردند برای همین از صاحبان چاروا شخصانی که با چارواداری مشغول هستند باید از جانب تمام متخصصان صاحب بیتاری زوبیتاری و دیگر شخصان مسئول جماعت ها باید کارهای فهماندهی باید گذرانده شود. پیشگیری بیماری‌های چاروا تنها در وقتی دست جمعانه گذراندن به طریق پر گذراندنی همون چاره‌بینی نسبت یگان بیماری معین در همون وقت یگان موفقیت حاصل می شود. پیش از این باید که از گروه چاروای بیمار باید حتما معین کرده شده از آنجا گرفته شود. چاروای باقی مانده طبق دستور عمل کننده باید امگذرانی گذرانده شوند. چارواهای شیرده ماده گاوها حتما باید در یک سال 2 مرتبه از تشخیص سیرولوژی ضد بروسلوز باید گذرانده شوند. چون که معلم گفتن بیماری اساساً با محصولات شیری پهن می‌گردد. مردم باید این محتوای این کار را دانند. اول چاره‌بینی‌های فهماندهی گذرانده شده، چاره‌های عملی ضد این بیماری در همان وقت که دستور جمع گذرانده می‌شود در همان یگان موفقیت نایل شدن ممکن است. برای گذراندن بسیار چاره‌بینی‌های امگذرانی برای این چاره‌بینی‌ها باید حتما هر یک چاروا باید رقمی اینوینتری خود را داشته باشد و در یک وقت به هر یک چاروا شناسنامه فردی سپرده باید شود. درباره همین امکانی ضد بیماری بروسلوز چگونه صورت در یک سال 1 مرتبه 2 مرتبه به نزد شما میره یا که متخصصان شما رو دعوت میکنن که در جای همین چراگاه شما باید که عملیات امگذرانی را برگزار نمایید؟ چاره‌بینی‌های امگذرانی ضد بروسلوز با واکسینی ریو 1 در چاروهای خردی شاخدار گوسفند و بزها گذرانده می شود. این یک مهلتی معینی خود را دارد، یعنی که تا دوره حامله دارشوی
چهارراه خودی شاخدار باید گذرانده شود. این چهار بینی در یک سال یک مرتبه گذرانده می شود، لیکن پیش از گذراندن این چهارراه برای معاین نمودن تاثیر این واکسینه ها پیش از دفعه تکراری گذرانده شدن حتما باید خون چهارراه با نسبت این بیماری گرفته سنجیده شده باشد و تنها در حالتی که بیماری اگر معاین کرده نشود در چهارراه سالم به طریق کلینیکی سالم این چهاربینی امگذرانی ضد بیماری بروسلوز واکسینی ریوک گذرانده می شود. خود شهروندان مسئولیت دارند که به شما مراجعت بکنند برای گذراندن واکسینه برای چهارراه خویش یا به طور دیگر شما ممکن مجبور کرده باشید که اگر شما مثلا 10 سر چهارراه کلان دارید، گوسفند دارید، شما باید که علاقه از 10 عدد زیاد یا اینکه 10 سر زیاد هست شما گذرانید، چون که اکثریت ما نه تنها در فرم یا که جایهای کلان در خانه‌های خود مثلا 5 سر 10 سر هم گوسفند و هم گاو دارند، همین نفران به فکر رقم گذاری کرده نمیشود آنها. عین زمان این چهاربینی در به نقشه گرفته شده ایستاده است و بعد معاین کردن این در یک وقت این چهاربینی اهمیتی بزرگ دارد. از یک جهت چون که گفتیم هر یک چهارراه زیر نظارت دائمی قرار گرفته می شود، سرشماری آن معاین کرده می شود و برای به نقشه گیری چهاربینی های ضد اپیزودی گذرانده شونده این رولی خیلی کلانی مثبت می باشد. برای همین این گونه چهاربینی ها به نظر گرفته شده در وقت در روزهای نزدیک ما باوری داریم که این چهاربینی ها عملی میکردن و این برای همه فایده مثبت دارد. مرکز سنتری اپیدمیولوژی در همین سمت چگونه کارها را میگذارند؟ چخیلی که گفتیم ممکن در خانه نگاه بین کنند، در شرایط خانه هم هست، چون که از قدیم الایام اولادانی ما با این کار سر و کار داشتن و تنها ما وظیفه ما تلویزیون و رادیو و برنامه ما همین است که پیشگیری بیماری ها است، کارهای پروفیلاکتیک گذرانیدن است. بنابر همین شما میتونید بگویید که مثلا از جانب ما کارمندان استانسیون سنتری اپیدمیولوژی نظارت برده میشد و شما حتما همین چهارراه خویش را از گذرانید یا اینکه تشخیص کنید. بله، این حالت ها تنها در موردهای به نظر گرفته می شود که اگر بیماری دریافت کرده شود و هر گفته چیزی که در بالا گفته گذاشتیم هر یک استاتوس بیماری هم اهلی اون هم چهارراه اون معاین کرده می شود، مقدار چهارراه اون و یا چهارراه از ضد یعنی بیماری ایمونیزاسیون کرده شده است یا نه معاین کرده می شود. در حالتی یعنی نگذراندن یعنی چهاربینی ها در بین چهارراه که پیشنهادات داده می شود و آنها در وب آینده گوییم از چهارراه خود را از تشخیص میگذارند، هم از تشخیص هم در حالت موجود بودن واکسینه و ایمونیزاسیون چهارراه نیز گذرانده می شود. تشکر زیاد. و من باز هم برمیگردیم به همون سوال، اهالی راضی هستن با شما همکاری میکنن در همین سمت؟ چون که شماری بیماری زیاد شده ایستاده است و باز هم کارهای فهماندهی را باید پروزور کنیم و خودی مسئولیتی نفرانی که چهارراه نگاه بین میکنند این باید که مسئولیتی آنها هم باشد. البته این مسئولیت شناسی این در سمت پیشگیری بیماری های سیروتی رولی کلان بازی میکند. عین زمان بسیار چهارراهداران خودشان فهمیدند که راهی از همه آسان، قولای و کم خرج این پیشگیری بیماری ها با راهی امگذرانی می باشد. علاقه بسیار چهارراهداران پیشکی با دکترهای بیماری منطقوی خودشان آمده صحبت کرده و در یک وقت خودی دکترهای بیماری منطقوی هم چهاربینی های فهماندهی را همه وقت پرزور نموده. عین زمان سرشوی بسیار بیماری ها با سری وقت گذراندن چهاربینی های امگذرانی ضد اپیزودی برهم خورد. برای همین شخصانی که با چهارراه پروری مشغولند درک نمودند که
пешгирии намудани бемориҳои сироятӣ ба тариқи эмгузаронӣ ин ҳам қулай ва ҳам аз ҳама кам харҷ мебошад, чунки бисёр бемориҳо ба тариқи мисол фарз кардем кар бруцеллез ин ягон дар чорва ягон роҳи табобатӣ надорад. Онро бояд ҳатман забт намуда, чунон ки гуфтем гӯшти он танҳо баъд аз ташхиси байторӣ гузарондан иҷозат дода мешавад ё ки маҳв карда мешавад. Гузарондани чорабиниҳои пешгирикунандаи эмгузаронии ҳайвонот ин аз ҳар ҷиҳат, ҳам аз ҷиҳати иқтисодӣ, ҳам аз ҷиҳати саломатӣ, ҳам аз ҷиҳати паҳн нашудани бемориҳо ҳам қулай ва ҳам самари хуб медиҳад. акнун мегузарем ба роҳҳои муолиҷа. Чӣ хеле ки аз иттилоотҳо фаҳмидем, муолиҷаи он тӯлонӣ аст ва аксар вақт бисёр ҳам дар дигар бемориҳо низ 10 рӯз, 12 рӯз ё ки 15 рӯзро табобат мегиранд ва мегӯянд ки муолиҷа шудам ва баъд аз нав ба ҳамон тарзи кӯна бармегарданд. Дар фурсати бемории бруцеллез чӣ гуна сурат мегирад табобати шумо? Чӣ қадар бояд ки нафари гирифторшуда ба мутахассисон ба шумо ба тавсияҳоятон эътибор диҳанд ва тарзи ҳаёти хешро мумкин аст баъд аз ин гирифтор шудан ба ин беморӣ каме дигаргун сода муваққатан бошад? ҳамаи бемороне ки ба ин беморӣ гирифтор шудаанд, чуноне ки гуфтем, намуди интоксикатсионӣ доранд, яъне заҳролудшавӣ ва намуди буғумдардӣ доранд. намуди заҳролудшавӣ бисёртар ба намуди ҳолати шадид ба беморхона муроҷиат менамояд. با حالت‌های تسکونی، زهرالودشوی بدن مراجعه نموده در بیماران بیشتر مدتی 2 هفته تا 1 ماه تابال میگیرن. هنگامی که اوریزهای پیدا شد یا اینکه آنها به حالت‌های مزمن گرفتار شدند، آنها مدتی هر 6 ماه از تشخیص میگذارند و هنگامی بلند شدنی تیتر تشخیصی آنها بلند شدن از باید که در بیمارخانه بستری شده تابال گیرند. табобати бемориҳои бруцеллез мувофиқи протоколҳое ки ҷумҳури Тоҷикистон тасдиқ карда шудааст табобат карда мешавад ва дигар ҳолатҳои агар аломатҳои оризаи ин беморӣ вуҷуд дошта бошад ё ин ки ягон бемори дигар пайвастӣ бошад, мувофиқи онҳо табобат карда мешавад ва албатта ки бояд этапҳои аввали он дар беморхона гирифта шавад. бемории бруцеллезе ки намуди оризавӣ дорад, албатта дар ғайр аз мутахассисоне ки мутахассиси худи сироятшинос бошад, боз асабшиносоҳам ташхиси онҳо ҳам мегузарад. ҳангоми беҳтар шудани ҳолати бемор бар зери назорати духтури оилавӣ дарҷ карда шуда, онҳо зери назорат қарор мегиранд муддати 1 сол то 2 сол و هر 3 ماه از این تشخیص میگذرن. تشکر زیاد. خیلی معلومات مهم رو طبیب ما پیشنهاد کرده ایستادن وقتی که نفرانی که به این بیماری دچار شدن یا که در بین اهل عائلتان هستند و تبابت هم گرفتن، گفتن بعد از آن شما باید که در 3 ماه 1 مرتبه الکه تشخیص گذارید و اگر که به طور مزمن گذشته باشد هر 6 ماه 1 بار. همین چیز رو از خاطر نبرارید که وقتی که به این بیماری گرفتار شدید حتما راههای معتدل گذراندن آن را طبق توصیه طبیبان و متخصصان البته آن را رعایت کنید. این به سلامتی خودی شما وابستگی کلان دارد. و باز یک سوال دیگر، ما فقط گفتیم که از حیوان به بیمار میگذرد از آدم، لیکن از آدم به آدم هم میتواند این بیماری گذرد یا اینکه نه؟ در پرکتیکای ما از آدم به آدم گذشتنش و مشاهده نشده است، لیکن احتمالیتش هست. و برای همین لیکن برای این رو پیشگیری کردن هنگامی مثلا ما میگوییم مرکزی خون وقتی که خون رو جمع میکنند از تشخیص میگذارند، البته همه خونهای دانوری از تشخیص بروچلوزی میگذارند و هنگامی معاین کردن این بیماری و همون خونهایی که جمع شده است آنها موافق ستریلیزاسی میگذارند و بعد نابود کرده میشوند. سلامت داشتنی چارو، رعایت نمودن قاعده‌های زویترینری، رعایت نمودن چاره‌بینی‌های سانیتری گیگینی شخصی و رعایت نمودن طلبات‌های بایطوری پیشگیری و
نگاهبینی چهارو نسبتی نه تنها این بیماری نسبتی بسیار پیشگیری بسیار بیماری ها حتمی و ضرور است. تشکر زیاد. چون متخصص ما از توصیه ها دوام داده ایستادند، بنابر همین ما از متخصصان دیگر خواهش میکردیم که در این بابت چگونه مصلحت و توصیه ها را پیشنهاد میکنیم. برابری اون که ما فهمیدیم که از حیوان بیمار میتواند گذرد، لیکن در اینجا باسه نمی حالت های گیگینی شخصی ها یا اینکه حالت های عمومی گیگینی نگهداری حیوانات نقش مهم را بازده ایستاده است. از همه خطر زیادتر آن شخصایی که پیوسته به چاروا سر کار میگیرند، آنها باید حتما در یک سال یک مرتبه اقلا از تشخیص گذشته اند، زیرا آنها در همین منطقه خطر کار و فعالیت میکنند. و گفتیم که امروزها خیلی زیاد هستند که مقداری کودکانی تا 14 ساله که تماما سر کار نمیگیرند به قید گرفته شده ایستادند. بنابراین یکم درجه باید چاروای خود را حتما بر ضد این بیماری واکسینه کنند، اینکه دعوت کنند شخصانی مسئولیت همین مرکزهای تامینات بهتر از خبر و ضد این چاروای خود را که چند سره که چارو دارن باید ایمونیزاسیون گذرانده شود. و دوم حالتی که باید برای پیشگیری رعایت کنند، این رعایت کردن قاعده‌های هم سانیتری هم گیگینی. مثلا چه خیلی است وقتی که هنگام نگاهبینی چارو با اون مثلا غذا میدهند، با اون مثلا نگاهبین میکنند و حتی در همین پشم و پوستی انمون چارو نیز همین برانگیزنده هست. هنگام نگاهبین کرده و پس از برگشت به خانه مثلا دست خود رو با صابون نمیشن که این برانگیزنده که در دست هست و میمونه و باز توسط استعمال غذا میتواند که آدم با این راه گرفتار شود. بنابراین در هر حالتی که آنها چارو رو نگاهبین میکنند به نزد چارو میروند و برمیگردند، حتما همین قاعده‌های سنتری گیگینی رو که استفاده همین محلول‌های بیزرگه و صابون رو بگیم حتما استفاده برند و حتی انمون لباس‌هایی که آنها استفاده می‌برند برای چارو باید علاوه باشد و در انمون خودی نزد انمون چارواگاه بگیم نگاه داشته شود و این هم خطری انمون انتقال بیماری میباشد. و اینچنین از همه خطر زیاد گفتیم این استعمال آن هست. از همه بهترش انمون شیر یا که دیگر محصولات که حرارت یعنی کارکرد حرارتی نشده است باید استفاده نبرند. هنگام رعایت نکردن و هنگام گرفتار به این بیمار شدن در آینده هم از جهت گوییم به سلامتی خود ضرر منفی و هم از جهت اقتصادی که هم اصلا آنها مجبور میشن که به طبیب مراجعت کنند و توبت‌های یعنی پیوسته رو گرفته هستند و برای نسل خود نیز تاثیر منفی خود را میرساند. بنابراین از همه بهتر و برای انمی ثمره‌مندتر پیش انمی چخیلی که میگن پیشگیری به از توبت باید پیش از بیمار شوی انمی چاره‌بینی رو حتما رعایت کنند. نه اونقدر مشکل است که ثمره‌مند است. و هنگامی که در ناحیه‌ها اگر مردم با چارو اگر هر کار کرده باشند، اگر البته با استفاده دستپوشک ها، ماسک ها و عینک ها و لباس هایی که برای هنگامی با ما سر کار میکنند استفاده کنند. بغیر از این البته برای که بعد از اون که آنها با بیماری گرفته شدند، بعد از تبابت آنها و در آینده این چیز باز هم خروج نیابد به یعنی مستحکم نمودنی حالت ایمونی ارگانیسم و پوره نمودنی میکرو ماکرو الیمنت ها و ویتامین های ارگانیسم اگر ما پوره نماییم پیدا شوی اوریزه یعنی خروج این بیماری نیز کم میشه. در خاتمه میخواهیم بگوییم که پیشگیری بیماری بروسیلیوز یا اینکه بغم درد یک قطار چاره ها رو در بر میگیره، چخیلی که اینجا متخصصان برای شما به طور علاهدگی ابراز داشتم. امگذاری حیوانات در جای یکم قرار دارد. نظارتی قطعی بیطاری، کارکرد حرارتی گوشت و شیر یعنی که جوشانیدن یا اینکه پاستوریزاسیون کردن. اینچنین گیگین شخصی، شستن دست‌ها با صابون، استفاده واسطه‌های محافظتی انفرادی برای کارمندان ساحه چارواداری یا اینکه خودی چارواداران یا دهقانانی که در خانه خیش حتی با نگاهبینی چاروا مشغول هستند. هنگام نگاهبینی چاروا چخیلی که متخصصان گفتند دستپوشک و لباس‌های محافظتی استفاده برید. بینارا یا اینکه جایی که در آنجا چاروا نگاه داشته میشد منتظم به ضرر گردانید. پوست،
мӯи ҳайвонотро низ кор кар кунед. дар ин бора низ мутахассиси мо барои шумо таъкид карда ва аз ҳама муҳим аз тарафи соҳаи тандурустӣ мегӯянд ки сари вақт муайян карда ва ҷудо кардани ҳайвоноти сироятёфта ва муроҷиати беморон ба табибон аст. бемории бруцеллез хатарнок аст ба таври умумгирӣ, зеро он ба шакли музмин табдил хоҳад ёфт ва он албатта бо оризаҳо то охири умратон метавонад шуморо ҳамраҳӣ бикунад ва оқибатҳои дарозмуддати он ҳатто метавонад ба маъюбӣ низ оварда расонад. аз ин хотир масъулияти шумо ва пешгирии ин ҳолатҳо ҳангоме ки шумо бо чорвадорӣ машғул ҳастед, барои аҳли оилаатон боэътибор бошед. ҳатман маҳсулоти ширӣ коркардшуда ва худи ширро ҷӯшонида барои онҳо пешниҳод бикунед ва ҳатман шустани дастҳо бо собун яке аз роҳҳои беҳтарини гирифтор нашудан ба ин беморӣ ба ҳисоб меравад. бинандагони гиромӣ, ин буд токшоуи навбатии табиби оилавии ман дар телевизиони вилояти суд ва бо шумо будам Насими Абдуллозода. барои таҳияи барнома ба маркази ташаккули тарзи ҳаёти солим дар вилояти суд арзи сипос баён мекунем. боқи саломатии хеш ва наздикони худро доимо эҳтиёт намоед. хайр, саодатманду тансиҳат бошед.